السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ یار، اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کرنا اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ میں اڄ ابو کوئی کم بھیڄے تے میں ابو دے کم نال آیا وداں تے میں کتھیں کھڑاں۔ اے سئیں ایہا جگہ ہے تے اتھاں مٹی شٹی پمدی پئی ہے۔ ٻیا چاچا مرید۔ الحمدللہ۔ ہک ٹرالی ویندی ہے، ٻی آ ویندی ہے۔ ایہ سئیں، ایہ پٹھاݨ دا ٻال ویلے کہیں ہے، جیں اپݨے پٹھاݨ۔ چاند ناں آکھدے کھڑن، میں چاند ناں آکھیا۔ یار، ٹرالی میرے نال امدی ویندی ہے تے میکوں ݙر لڳدا ویندے۔ ٹرالی نہ وائی او مشین، مشین میرے نال امدی ویندی ہے تے ݙر لڳدا ویندے۔ ݙر لڳدے چا امام بھائی؟ ݙر لڳدی۔ میں اتے چڑھیا ٻیٹھا تے نال ہی نال چڑھی ویندی تے آپاں تلے۔ چا امام بخش، چا شاہ دوست آکھدے چاں بڑواوا۔ چابی ݙے موٹر سائیکل دی۔ میکوں آکھیس۔ نہ، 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 نہ۔ میں امدا ہویا والا۔ اساں ہݨ ویندے پیوں چاں بڑاوݨ۔ استاد جی، موسم چیک کرو، اساں تاں ویندے پئے چاں بڑا تے ولا ملدے ہیں انشاءاللہ۔ یار، موسم ٹائٹ بݨے تے یوسف آیا ہوتا، ایندے کٹھے آپاں ویندے پیوں ہݨ ہوٹل تے چاں بڑویندوں۔ کم کریندے کھڑن مستری ہن، گرمی ہے تہاکوں پتہ ہے زیادہ، تے اڄ تاں موسم صحیح ہے، برداشت کر ویسن، لیکن آپاں چاں پلاوݨی ہے لازمی۔ پہلے گھر ویندوں، میں ݙے بٹواں کونی، بٹواں گھر پئے، میں ݙے وچ پیسے نوں دے وچ، او پیسے شیسے چا تے ولا آپاں چاں بڑویندوں۔ پیسے میرے جیڑھے نا بٹوے چ ہن، بٹواں پئے گھر تے نا میں ٹراؤزر چھل پاتی ودا، ولا گودا تھوڑا اوجھا ہے تے ولا ڈھے ونڄن پیسے ولا، ایں وجہ توں میں ڄلدا پیا ہݨ پیسے چا تے چاں بڑوا تے ولا ݙیندوں مزدور ہے۔ مزدور ہے۔ فرقہ چاں شاں بڑوا گھدی سے، ہݨ چاتی ویندوں تے چاں ݙکھال وے یوسف، چاں ݙیکھ گھنو تے ہݨ او پیسن چاں ولا گی تے تفریح کرنا۔ موسم بݨا ہے، چاں تاں بݨا گھدی نے، تے موسم ہی ٹائٹ بݨا ہے۔ ہائے ہائے۔ چا امام بخش بھڄ آ، تیری چاں وٹیندی ہئی۔ ایندی ڈھے جو پواں چا امام بھائی، چاں تیری ضائع تھی ونڄے ہے۔ گھروں بݨوائیں۔ اے شام تک مک ویسے؟ ہاں، یہ تو کیا ہی ہو۔ چا امام بھائی گپ شپ لاتی ٻیٹھے رہ ڳئے تھے، چاں شاں پی گھدے، ہݨ آپاں ڄلدے پئے گھدے۔ یار، میکوں تریہہ لڳی کھڑی ہے، میں آیا وداں پاݨی پیوݨ، پہلے کولر لکھائیں جاتے، چل اتھوں چا گھن، کیونکہ ہݨ پچھے تے پچھے تے سردے ویندے ہن۔ ولا ہݨ اڳی تے پاݨی پیندوں آپاں۔ اے وی پاݨی کیتے رکے تے پاݨی ہے کونا۔ آ اڳی تے، اڳی تے۔ او، کونی اڳی تے وی؟ او جی، اڳی تے کونی۔ چلو ݙیکھدوں، او صحیح ہے، پتہ کونی۔ نظردا تاں پئے کولر۔ او رکھی، رکھی۔ خالی ہے، خالی ہے۔ ہاں؟ تھوڑا پے چا۔ ہاں، اے بلا، ہے نا؟ میں کوئی 3، 4 سال نو گیم کھیݙدا ہم پی سی تے۔ تے میرا دوست، او گیم والا دوست وی آیا، او تک ݙیکھے نا، او میں نال پراݨا، میں نال کھیݙدا رہ ڳئے پب جی۔ تو اوندا ناں ہے شبیر اندرڑ۔ او آیا ودے تے کوئی ابو اونکوں سݙوائے، کم کریندا کھڑے، او تک ݙیکھے نا۔ اے ویسے شبیر اندرڑ جیندے نال تہاکوں آکھدا پیا ہاں۔ ہل مریندے ودے کٹے نا۔ میں پہلے میں ویڈیو بݨائی کھڑا۔ موسم چیک کر استاد، موسم چیک کر۔ ٹرالی توں لہہ تے ہݨ شبیر کوں پلیندے پیوں پاݨی، پاݨی پیسے۔ کو بھائی جان پاݨی پی گھنو تساں پہلے۔ Thank you بھائی، thank you. اوئے، اوئے، اوئے۔ یار بارش بݨی امدی ہے، دعا کرو بارش تھیوے۔ بالکل، اساکوں خوشی ہے۔ ہاں۔ بس۔ یار اڄ موسم کمال دا بݨے، پچھوں بندے ٹھوکے۔ ہاں چاچا، میں کہا میں تاں ٹھوکے میکوں پچھوں۔ یار اتھیں کریندے پئے ویڈیو دا اینڈ، کیونکہ موسم بݨے کمال جیہا تے ولا اساں ویسوں موبائل شوبائل چارجنگ لیسوں۔ موبائل جیئں فل تھیسے رات ولا ایڈٹ شیڈٹ کرݨے، بجلی ہوسے کونا ولا ݙیکھوں۔ تیرا میں انکوائری کرانا، تیرا میں حساب لانا، چیک کرنا میں تینوں ذرا۔